فلاݨا کم ہے۔ اساں حضور دے ختم نبوت دی کانفرنس تے وی نہیں ونڄ سڳدے۔ آ نظر ایں صحابی کل، اے صحابی جو اللہ دی دربار وچ آیا کھڑا ہوئے، یا رسول اللہ، جیڑھے ویلے ہک بندہ تہاݙے فیصلے دے خلاف ویندا پیا ہئی، تے میں اپݨے ٻالاں دی پرواہ نہیں کیتی، میں اپݨی بیوی دی پرواہ نہیں کیتی، اپݨی غربت کوں نہ گھن آیا۔ یا رسول اللہ، میں تہاݙے فیصلے دے اُتے آمین تے لبیک آکھی تے ٹر پیاں۔ تے اتھاں میں جیہاں بندہ ڳیا کھڑا ہوسی تے کوئی ساݙے کول جواب ہوسی؟ بس، اے ہر بندے دی اپݨی گریبان، کہیں مولوی دی ڳالھ نہیں، کہیں عالم تے کہیں پیر دی ڳالھ نہیں، کہیں پارٹی دے سربراہ دی ڳالھ نہیں۔ ہر بندہ اپݨے گریبان جھاک کے ݙیکھے کہ کیا آکھسی۔ زید بن حبیب چھابڑی رکھی، چلدا چلدا ونڄ کھڑے گستاخ رسول، اوں منکر دے سامݨے، اوں دجال دے کذاب دے سامݨے ونڄ کھڑے، جیڑھے کھرکے تے سوار ہے، اوندے فوجی اڳوں تھین، آکھݨ لڳن، کھرکا اتھیں روک چا۔ آہدے، نہ، نہ، میں کھرکا نہ رکیندا، میں محمد رسول اللہ دا غلام ہاں۔ اللہ اکبر۔ اڳوں ہٹدے ڳئے سارے فوجی، سامݨے ونڄ کھڑے۔ ہاں، کیویں آوݨ تھئے؟ میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا خط کیتی وداں۔ او دجال، او کذاب، تیری جرأت کیویں تھئی کہ تیں محمد رسول اللہ دے فیصلے دے خلاف ورزی کیتی ہے؟ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم نے ولا اپݨا فیصلہ ایں خط دے اندر لکھ کے بھیڄے، او فیصلہ میں تیکوں سݨاوݨ آیاں۔ او جیکوں سݨاوݨ ڳیا کھڑا ہے، کوئی عام بندہ نہیں۔ او اپݨے وقت دا بادشاہ ہے۔ اوندے نال جیڑھے نیزے آلے کھڑے ہن تے اوندے نال بھالے آلے کھڑے ہن تے تلواراں آلے کھڑے ہن، گویا مشیناں چائی کھڑے ہن، گویا پستول چائی کھڑے ہن۔ اوندے ہک اشارے دے اُتے ایندی جان دا بارہ بارہ کرݨ واسطے او تیار ہن۔ اوندے سامݨے محمد رسول اللہ دا فیصلہ وڄ گڄ کے سݨیندا پئے۔ سبحان اللہ۔ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دا اے غلام، حضور دا اے عاشق دیوانہ پروانہ سامݨے ڳیا کھڑے۔ آہدے، ہاں سݨا، توں پڑھ کے سݨا۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دا فیصلہ سݨائس۔ حضور نے فرمایا، انا خاتم النبیین لا نبی بعدی۔ او دجال، او بدبخت لعین، توں تاں آہدیں کہ ادھی مملکت دے اُتے میݙی نبوت ہووے، ادھی مملکت دے اُتے تیری نبوت ہووے، تیری زندگی دے اندر تیری نبوت ہووے، تیری فوتگی کول بعد میݙی نبوت ہووے۔ او بدبخت سݨ گھن، میں محمد رسول اللہ دا فیصلہ سݨ گھن۔ میں محمد رسول اللہ دا فیصلہ ہے کہ میں آخری نبی ہاں۔ میݙے کول بعد نبوت دا دروازہ بند تھی ڳئے۔ بس، اڄ کول بعد کوئی نبی نہ آسی۔ نہ عرب دے اندر، نہ عجم دے اندر، نہ کوئی عربی نبی ہوسی، نہ کوئی عجمی نبی ہوسی، نہ میݙی زندگی دے اندر کوئی نبی نے آوݨے، نہ جیڑھے ویلے میں دنیا توں رخصت تھی ویساں کوئی نبی نہ آسی۔ بس اللہ نے نبوت دے دروازے کوں بند فرما ݙتے۔ بس کوئی نبی کونی، توں نبی نہیں، توں دجال ہے۔ اے زید بن حبیب اوندے سامݨے خط پڑھدا کھڑے۔ او تاں جیڑھے ویلے اوں ڳالھ سݨی تاں پورا اوندا دربار سݨدا ٻیٹھا ہئی، اوندے سارے حواری سݨدے ٻیٹھے ہن۔ اوندی تاں بڑی بے عزتی تھئی ہے کہ ہک عام جیہاں بندہ، کھرکے تے چڑھ کے آوݨ والا بندہ، جیندے کپڑے پھٹے پراݨے ہن، وال اوندے کھنڈے ودے ہن، سارا اوندا منہ مٹی دے نال بھرا ودے، اے اوندے کوئی جتی اوندے پیرے کونی، سر دے اُتے کپڑا کونی، تے اے بندہ میݙے سامݨے آ کے ایݙی جرأت دے نال الفاظ الویسی۔ اوں آکھیا، اچھا، ایں ڳالھ کوں چھوڑ ݙے کہ محمد رسول اللہ کیا آہدے، اوندا کیڑھا فیصلہ، توں ݙسا کہ میں نبی ہاں یا نہ۔ اللہ اکبر، توں ݙسا۔ توں میکوں نبی منیندیں یا نہیں منیندا؟ او کیا کہس، واہ، تیکوں میں نبی مناں چا، میں تے نبی کالی کملی والے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوں نبی منیں۔ او آخری نبی ہے، اوندے کول بعد ٻیا کوئی نبی کونی۔ اوں آکھے، سوچ کے الا، ڳچی لا گھنساں، الا گھن، پرواہ ہی کونی۔ اچھا، آکھے وت ایویں ہے، میکوں تیݙے تے ترس آندا پئے، تھوڑی لالچ ݙتی سے نا، ترس آندا پئے، ایویں کر چا، ٹھیک ہے، توں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوں نبی من، لیکن میکوں وی نبی من۔ ݙوجھی ڳالھ کیتی سے۔ آکھ ݙے کہ میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوں اللہ دا آخری نبی منینا، تیکوں نہ منیندا، توں نئیں نبی، محمد رسول اللہ آخری نبی ہے۔ علماء کرام کول سݨدے وے، مفسرین کرام کول سݨدے وے، او بدبخت نے اوندا ہک ݙولݨا کپایا کہ ہاں ہݨ ݙسا، میں نبی ہاں یا نہ نبی؟ تیکوں میں اے نہ آہدا کہ محمد رسول اللہ کوں نبی نہ من، میں اے نہ آہدا، بلکہ میں اے آہدا کہ میں وی نبی ہاں۔ او آکھے نا، ݙولݨا کپا ڳیا، انڳل کپی ڳئی، ہتھ کپا ڳیا، ٻانہہ کپی ڳئی، ݙوجھی ٻانہہ کپی ڳئی، اور وت ڄنگھاں کپیاں ڳیاں، ایویں لوتھڑا بݨا پئے۔ اللہ اکبر، لوتھڑا بݨا پئے۔ جیڑھے ویلے لوتھڑا بݨے، ہتھاں کول معذور تھی ڳئے، پیراں کول معذور تھی ڳئے، کالی کملی والے پیغمبر دا دیوانہ پروانہ دل دے اندر اللہ دے نال تاراں ملائی پئے، کیا آہدے، اللہ۔ سبحان اللہ۔ دل دے حال کون ڄاݨدے؟ اللہ ڄاݨدے۔ منگݨ والا بندہ بݨے۔ اللہ، میݙے حال دی خبر میݙے محبوب کالی کملی والے کوں، پیغمبر کوں مدینہ منورہ دے اندر پہنچا ݙے۔ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم روندے ٻیٹھن۔ صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین پچھدن، یا رسول اللہ، کیوں روندے وے؟ اللہ دے محبوب نے فرمایا، ہݨے ہݨے جبریل ݙسا کے ویندا پئے کہ تہاݙے زید بن حبیب کوں ٹکڑے ٹکڑے کر ݙتا ڳئے۔ اللہ اکبر۔ اتھاں اللہ دے محبوب روندے ٻیٹھے مدینے دے اندر، اتھاں اللہ دے حبیب دا عاشق لوتھڑا بݨا پئے، ٻہیں ڄنگھاں کپوائی پئے، ݙوہیں ٻہیں تھوکل کپوائی پئے، ڄنگھاں کپوائی پئے، خون، ایویں لوتھڑا بݨا پئے، روندا پئے۔ اے بدبخت لعین آہدے، جیڑھا آہدے کہ میں نبی ہاں، آہدے ہݨ رووݨ دا کیڑھا فائدہ؟ تیکوں تاں میں پہلے سمجھیندا ہم کہ اوں نبی کوں وی نبی من تے میکوں وی نبی من۔ خیر ہے، اوندی نبوت دا انکار نہ کر، لیکن میری نبوت دا اقرار کر چا۔ ہݨ رووݨ دا کیڑھا فائدہ؟ تیݙے میں ڄنگھاں تاں نہ ولا ݙے سڳدا، تیݙے ٻہیں تاں نہ ولا ݙے سڳدا۔ ہݨ جو روندا پئیں تے پہلے آکھیا چا۔ آ نا ذرا سݨ، اللہ ایں عشق دا ہک ذرہ میکوں نصیب چا کرے۔ آکھو آمین۔ کیجھا عشق ہے حضور دے نال۔ اڄ تاں ساݙے سامݨے ݙاڑھی منوائی ویندی ہے، نالی پھکائی ویندی ہے، ساکوں پرواہ نہیں تھیندی۔ انہاں صحابہ کرام دا کیڑھا ساکوں اے تھیسی؟ کݙاں کہیں اساں نہیں کوں آکھے، یار، اے حضور دی سنت ہے، پیاری سنت ہے، حضور کوں بڑا پیار ہے سنت دے نال، ایکوں کیوں کٹینے، ایکوں کٹ کے نالی پھکینے، کیوں پھکینے؟ تیکوں شرم نہیں آندا؟ تیں کالی کملی والے پیغمبر دا کلمہ نہیں پڑھا؟ کݙاں آہدے کیوں ساکوں عشق ہی کونی؟ اساں خالی کھوکھلے دعوے کرینے ہیں اور اے کھوکھلے دعوے کم نہ آسن۔ آہدے پہلے ݙساویں آ چا، تیݙے ہتھ کٹے ڳئن، پیر کٹے ڳئن، ہݨ کیڑھا فائدہ؟ تڑپ کے آہدے، او بدبختا، میں ایں وجہ کول نہ روندا پیاں جو ہتھاں تے ٻہیں کول تے ڄنگھاں کول محروم تھیا پیاں۔ روندا ایں وجہ کول پیاں، ہکا جان ہے، اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت دے کم آندی پئی ہے۔ میرا دعویٰ اے ہے، میری دل دی محبت اے ہے، میں آہداں کہ 100 جاناں ہوون نا، ختم نبوت تے وار ݙیواں۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دے فیصلے دے اتے لوگوں نے اپݨے جان دا نذرانہ پیش کیتے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے فیصلے کوں تلے نہیں آوݨ ݙتا۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دے فیصلے دی بے ادبی نہیں تھیوݨ ݙتی۔ حضور دے فیصلے دا انکار نہیں کرݨ ݙتا۔ جیڑھے ویلے جان ݙیوݨ the time ہے نا، اوں ویلے جان ݙے ݙتی نے، تے جیڑھے ویلے جان گھنݨ the time ہے، جان گھن وی گھدی نے۔ منافق سنڄاݨدے وے؟ منافق کیکوں آہدن؟ منافق کوں آہدن، اتھاں بھائی، اتھاں بھائی، اتھاں اندر رام رام ہے، اتھاں لا الہ الا اللہ، ہک منافق ہے۔ امام الانبیاء محبوب کبریا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے دربار دے اندر ہک منافق آیا کھڑے، ہک یہودی آیا کھڑے۔ کیا آہدے؟ منافق دا دعویٰ ہے تلوار میݙی، یہودی دا دعویٰ ہے تلوار میݙی۔ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم نے ݙوہاں کول سݨے، منافق کول وی دلیلاں سݨیاں نے سب، یہودی کول وی دلیلاں سݨیاں، کالی کملی والے پیغمبر نے۔